brothers and sisters, Muslim brothers and sisters. And this question, dear brothers and sisters, very important. To understand why majority of the Shia and the Sunni, 95% of Muslims, they don't know why they are Sunnis or Shias. Just because they were born in a Sunni or Shia family, that's it. Only few of them, they investigated and tried to find the truth, and then they will follow a certain way. And of course, not everyone will have time, effort, or the capability to find the truth. So that's why, dear brothers and sisters, when we talk about Imam Ali alayhi salam, we are talking about a person that he didn't know anything but Islam in his life. He didn't serve anything but Allah subhanahu wa ta'ala in his life. This person who started his life in the house of Allah and ended his life in the house of Allah, and between that he served only Allah subhanahu wa ta'ala. And with every merit, every attitude, he is representing the top of it. So there is a question by a person called Yunus ibn Habib al-Nahwi. He was his hawa, his emotions with the third Khalifa Uthman. So he asked Al-Khalil ibn Ahmad al-Farahidi. He is a scholar in Arabic and literature like Adab and Al-Balagha and Eloquence. And he is the one who founded the scales of poetry. Like in Arabic we have a scale, how to write the poem. So Ibn Sibawayh was his student. So he asked him a question. He said, but don't try not to answer me. He said, Khalil said, seems like it is a very difficult question or a very important question. So what is your question? He said, okay. Why the whole messenger, the whole companions of the Prophet, as if they were born from one mother, and Ali ibn Abi Talib alayhi salam was from another mother? Why is that? And as if he was hated by them. He said, where did you get this from? Why do you ask about this question? He said, remember, you promised me that you are going to answer me. And I'm going to assure you that I'm not going to tell anyone about it. He said, okay, because Ali alayhi salam excelled in Islam, surpassing others in knowledge, honor, zuhud, asceticism, and dedication to jihad, unlike others, of course, which led to envy from those around him. So many of them, they envied him. And people in their own way tend to be more inclined towards those who are similar to them. But when someone excels, maybe they are not going to like him. Imam Ali alayhi salam, the night when before the Prophet is going to choose him to lead the army to conquer Khaybar, he sent one of the Sahaba, the first Khalifa, and he couldn't open Khaybar. He came back. The other day, the next day, he sent the second Khalifa, Umar, or he sent Umar, who wasn't the Khalifa at that time. And then he came back and he accused.
accuse his, like, you know, the army, they are cowards, and they accuse him that he is a coward. Then the Prophet said, tomorrow I'm going to send a person that he loves Allah and his messenger, and Allah and his messenger, they love me. So Umar, he said, everybody slept that night, and they wish he is going to be that person. And of course, he said, he is going to conquer Khaybar, and he is not going to run away and until he is going to conquer Khaybar. And then the Prophet وسلم, he said, where is Ali, the other day? They told him, okay, he has an infection in his eye. He said, okay, call him, bring him to me. Then the Prophet spat on his hands and wiped the eyes of Imam Ali alayhi salam. Then he became okay. And then he gave him the flag. And you know the rest of the story, that he was successful to conquer Khaybar. So what Khalil ibn Ahmad al-Farahidi said about Imam Ali alayhi salam was a true 100%. That he felt he, like, you know, was ahead of all the companions. And also, there is another question. It is, they told him, they asked Al-Khalil again, what is the evidence that Ali alayhi salam is the Imam? He said, it's very easy. احتياج الكل إليه واستغناؤه عن الكل دليل على أنه إمام الكل. Which means that he, like Ali ibn Abi Talib عليه السلام, everyone needed him and he needed no one. This is the evidence that he is the Imam of all. It is about knowledge, it's about any kind, any aspect, like, you know, political aspect, social aspect, economic, and so on and so forth. Imam Ali alayhi salam didn't ask anyone, because he knows. And this is what the Prophet sallallahu alayhi wa sallam said, أَنَا مَدِيَةُ الْعِلْمُ وَعَلِيُّ بَابُ مَنْ أَرَادَ الْعِلْمُ فَلْيَأْتِهَا فَلْيَأْتِهِ مِنْ بَابِ. So, So I'm the gate, I'm the city of knowledge, and Ali alayhi salam, the gate of this city. So anyone wanted to get knowledge, he's supposed to come through Ali alayhi salam. And also, they asked him another time, Al-Khalil ibn Ahmad al-Farahidi, what do you say about Ali? He said, ما أقول في حق امرئ كتمت مناقبه أولياؤه خوفا وأعداؤه حسدا ثم ظهر من بين الكتمين ما ملأ الخافقين. Also they ask him, what do you say about Ali ibn Abi Talib عليه السلام? He said, what do I say about a person whose virtues are concealed by his followers out of fear, and also concealed by his enemies or opponents out of envy and hatred. Then from between the two concealments appeared what filled the whole world. And As-Sufyan al-Thawri, he also says something about Ali ibn Abi Talib alayhi salam. He says, كان علي بن أبي طالب عليه السلام كالجدل بين المسلمين والمشركين أعز الله به المسلمين وأذل به المشركين. So Sufyan al-Thawri, in the manaqib of Ibn Abi Shahrashub, he said, Imam Ali alayhi salam was like a mountain between Muslims and polytheists. Through him, like Ali alayhi salam, God honored the Muslims and humiliated the polytheists. And also, Sufyan al-Thawri said, nobody
Ali, what Imam Ali will beat him. Which means no one can stand to Imam Ali alayhi salam in any kind of debate or any argument. So when we read about his history, this person, it's not because out of emotions, is based on evidence that Ali alayhi salam was mentioned in the Quran, praised in the Quran in many verses, praised in the hadith of the Prophet. If we are going to not look at these verses and the hadith, just look at his history, and we cannot do anything but love Imam Ali. So when we say we are Shia, we are following the Imams, because this is what the Messenger of Allah subhanahu wa ta'ala told us. And it is not out of his emotions. It is based on what Allah subhanahu wa ta'ala asked him to do. So basically we are following the orders of Allah subhanahu wa ta'ala. So the night that he was struck by the sword of Ibn Muljam, it is like this night, as if he knew about it, and he was talking, this is the night, this is what my beloved messenger told me, and this is the night I will be struck, I'll be hit by the sword of that evil person. And when he came to the masjid, and as it was narrated that Aduwullah ibn Muljam, the enemy of Allah ibn Muljam al-Khariji, and he was min al-Khawarij, he was like, you know, hidden in one of the houses of Kufa, of Khawarij, of course. And he just wanted to get the chance to kill Imam Ali alayhi salam. And there was an agreement, that agreement with another woman, that her dowry is going to be the head of Imam Ali alayhi salam. How stupid this guy is. If you are going to kill Imam Ali alayhi salam, you're not going to be survived. So, more likely it was a plan by Muawiyah that motivated those people to kill Imam Ali alayhi salam. So with the help of others, he came to the masjid Ibn Muljam. He was waiting for Imam Ali alayhi salam just to pray. When he is going to go to sujood, then he is going to strike him, because he knows that Imam Ali alayhi salam is going to be unarmed. There are no guards. So he came to the masjid, and some people, they were sleeping in the masjid, so he slept with them. Imam Ali alayhi salam came and he prayed two rak'ahs. Then he went to the ma'dana, he went up to recite the adhan. Then he came back and he was glorifying Allah subhanahu wa ta'ala. وَيُكْثِرْ مِنَ الصَّلَاةِ عَلَى النَّبِيِّ وَآلِهِ. He was saying, اللهم صل على محمد وآل محمد. And he used to check the people in the masjid, those who were sleeping one by one. And then he would tell them, As-salat, yarhamukallah. It is time to pray. May Allah have mercy on you. Inna salata tanha anil fahsha'i wal munkar. Until he came to Ibn Muljam. And he was sleeping on his face, hiding his sword under his clothes. And he said, oh you, wake up. The way that you are sleeping is hated by Allah. And then he went to the mihrab to pray. And he was like, you know, prone his ruku' and his sujood. Then Ibn Muljam stood up behind Imam Ali alayhi salam, next to the post
which is Imam Ali alayhi salam was praying, like, you know, before it. And he waited for him, hatta raka', until he went to ruku'. وَسَجَدَ السَّجْدَةَ الْأُولَىٰ. Then he went to the first sajda. وَرَفَعَ رَأْسَهُ مِنْهَا. Then he raised his head from the first sajda. فَتَقَدَّمَ اللَّعِينَ وَأَخَذَ السَّيْفَ وَهَزَّهُ ثُمَّ ضَرَبَ الْإِمَامَ عَلَىٰ رَأْسِهِ الشَّرِيفِ. So Ibn Huljam, he took the sword and he shook it in his hand, and then he struck the Imam on his head. فَوَقَعَ الْإِمَامَ عَلَىٰ وَجْهِهِ يَخُورُ بِدَمِهِ قَائِلًا بسم الله وبالله وعلى ملة رسول الله فزت ورب الكعبة. By the Lord of Kaaba I won. قتلني ابن اليهودية لا يفوتنكم الرجل إلك ماتم ينصاب ينصاب إلك ماتم يا حامي الجار ينصاب ينصاب ودمعي عليك مثل السيل ينصاب ينصاب يا ريت تصوبك بالقلب ينصاب ينصاب وسالم تظل يا حامي الحمية اي والله وسالم تظل يا حامي يا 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 الحمية. When people heard what happened and when Imam عليه السلام urged them to capture Ibn Huljam, they found out that Imam Ali alayhi salam was struck in his head and he was bleeding and the blood filled the whole mihrab. Then they started to say, Wa Sayyida ya huwa imama huwa aliyya ya khawad al minaya min wasal yammak وانت الموت يرجف لو سمع باسمك شلون السيف خضاب شيب دميك وظلت شيعتك تلطم الخدين اجركم الله فاصطفقت ابواب الجامع وضجت الملائكه في السماء وهبت ريح عاصفة سوداء مظلمة ونادى جبرائيل بين السماء والأرض بصوت يسمعه كل مستيقظ تهدمت والله أركان الهدى وانطمست والله نجوم السماء وأعلام التقى وانفصمت والله العروة الوثقى قتل ابن عم المصطفى قتل الوصي المجتبى قتل علي المرتضى قتل سيد الأوصياء قتله أشقى الأشقياء يا ضربة للدين هيا أدت جانبها وله أمادت سنتيا وكتابا اليوم عايا عرش الدين ثل قوائما وبه تداعى عمدا وقبابا إنا لله وإنا إليه سيعلم الذين ظلموا آل محمد أي منقلب ينقلبون والعاقبة للمتقين يا الله يا الله يا الله. اللهم إنا نسألك وندعوك بحق الدماء الطاهرة بحق هذه الليالي العظيمة. اللهم اقض حوائج المحتاجين. اللهم اشف مرضى المؤمنين والمؤمنات لا سيما مرضانا
فرج عن كل مكروب لا سيما عن أهلنا في فلسطين وفي لبنان. اللهم وفقنا لمرضيك وجنبنا معاصيك وتب علينا إنك أنت التواب الرحيم واجعلنا من الصائمين والقائمين. إلى أرواح أمواتكم وأمواتنا وأموات المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات لا سيما العلماء والشهداء رحم الله من يقرأ الفاتحة مع الصلاة. So inshallah we are going to recite the dua of Raf' al-Masahif when we have our Quran on our heads. Then we are going to recite one surah of these three surahs, which is Mustahab. We recite it in the nights of Qadr. And inshallah, after that, we are going to pray one day qada, the 17th rak'ah. Okay. Allahumma salli ala Muhammad.
بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. So hold the Quran in your hands. Allahumma inni as'aluka bi kitabika wa ma fihi wa fi ismika al-akbar wa asma'uka al-husna wa ma yuqafu wa yurja an taj'alani min utaqaika bi annar أن تجعلني من عتقائك من النار أن تجعلني من عتقائك من النار. Ask Allah سبحانه وتعالى for your need. And remember our brothers and sisters in Palestine, Lebanon, Syria, our countries. So, place the Quran on your head. Allahumma bihaq hadha al-Quran wa bihaq man arsaltahu bih wa bihaq kulli mu'minin madahtahu fihi wa bihaqika alayhim la ahada a'rafu bihaqika min بك يا الله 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 بمحمد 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 صلى الله عليه وآله بمحمد علي عليه السلام.
محمد لجعفر ابن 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 محمد عليه السلام بموسى بن جعفر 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 عليه السلام بعلي بن موسى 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 عليه السلام بمحمد بن علي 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 عليه السلام بعلي بن محمد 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 عليه السلام بالحسن بن علي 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 عليه السلام بالحجة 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 عليه السلام اللهم صل على محمد وعلى آل محمد ask for your حاجات الميسرة السلام عليك يا ابن رسول الله السلام عليك يا ابن امير المؤمنين السلام عليك يا ابن الصديقه الطاهره فاطمه سيده نساء العالمين السلام عليك يا مولاي يا ابا عبد الله ورحمه الله وبركاته اشهد انك قد اقمت الصلاه واتيت الزكاه وامرت بالمعروف ونهيت عن المنكر وتلوت الكتاب حق تلاوته وجاهدت في الله حق جهاده وصبرت على الوفاء في جنبه محتسبا حتى اتاك اليقين اشهد ان الذين خالفوك وحاربوك والذين خذلوك والذين قتلوك ملعونون على لسان النبي الامي وقد خاب من افترى لعن الله الظالم
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
الغوث الغوث خلصنا من النار يا رب. يا سيد السادات، يا مجيب الدعوات، يا رافع الدرجات، يا ولي الحسنات، يا غافر الخطيئات، يا معطي الحسنات، يا قابل التوبات، يا سامع الأصوات، يا عالم الخفيات، يا دافع البديات. سبحانك يا لا إله إلا أنت، الغوث الغوث خلصنا من النار يا رب. يا خير الغافرين، يا خير الفاتحين، يا خير الناصرين، يا خير الحاكمين، يا خير الرازقين، يا خير الوارثين، يا خير الحامدين، يا خير الذاكرين، يا خير المنزلين، يا خير المحسنين. سبحانك يا لا إله إلا أنت، الغوث الغوث خلصنا من النار يا رب. يا ذا الجلال والإكرام، يا من له العزة والجمال، يا من له القدرة والكمال، يا من له الملك والجلال، يا من هو الكبير المتعال، يا منشأ السحاب الثقال، يا من هو شديد المحال، يا من هو سريع والحساب، يا من هو شديد العقاب، يا من عنده حسن الثبات، يا من عنده أم الكتاب. سبحانك يا لا إله إلا أنت، الغوث الغوث خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا حنان يا منان، يا ديان يا برهان، يا سلطان يا رضوان، يا غفران يا سبحان، يا مستعان يا ذا المن والبيان. سبحانك يا لا إله إلا أنت، الغوث الغوث خلصنا من النار يا رب. يا من تواضع كل شيء لعظمته، يا من استسلم كل شيء لقدرته، يا من ذل كل شيء لعزته، يا من خضع كل شيء لهيبته، يا من انغمد كل شيء من خشيته، يا من تشققت الجبال من مخافته، يا من غامت السماوات بأمره، يا من استقرت الأرضون بإذنه، يا من يسبح الرعد بحمده، يا من لا يعتدي على أهل مملكته. سبحانك يا لا إله إلا أنت، الغوث الغوث خلصنا من النار يا رب. يا غافر الخطايا، يا كاشف البلايا، يا منتهى الرجايا، يا مجزل العطايا، يا بارب الهدايا، يا حاضر البرايا، يا قاضي المنايا، يا سامع الشكايا، يا باعث البرايا، يا مطلق الأسارى. سبحانك يا لا إله إلا أنت، الغوث الغوث خلصنا من النار يا رب. يا ذا الحمد والثناء، يا ذا الفخر والبهاء، يا ذا المجد والثناء، يا ذا العهد والوفاء، يا ذا العفو والرضا، يا ذا المن والعزاء، يا ذا الفضل والغطاء، يا ذا العز والبغاء، يا ذا الجود والسخاء، يا ذا الآلاء والنعماء. سبحانك يا لا اسمع من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا مانع يا دافع، يا رافع يا صانع، يا نافع يا سامع،
يا جامع يا شافع يا واسع يا موسع سبحانك يا لا إله إلا أنت الغوث خلصنا من النار يا رب. يا صانع كل مصنوع يا خالق كل مخلوق يا رازق كل مرزوق يا مالك كل مملوك يا كاشف كل مكروه يا فارج كل مهموم يا راحم كل مرحوم يا ناصر كل مخذول يا ساتر كل معيوب يا ملجأ كل مطلوب سبحانك يا لا إله إلا أنت الغوث خلصنا من النار يا رب. يا عدتي عند شدتي يا رجائي عند مصيبتي يا مؤنسي عند وحشتي يا صاحبي عند غربتي يا ولي عند نعمتي يا غيابي عند كربتي يا دليلي عند حيرتي يا غنائي عند افتقاري يا ملجئي عند اضطراري يا معيني عند مفزعي سبحانك يا لا إله إلا أنت خلصنا من النار يا رب. يا علام الغيوب يا غفار الذنوب يا ستار العيوب يا كاشف الكروب يا مقلب القلوب يا طبيب القلوب يا منور القلوب يا أليس القلوب يا مفرج الهموم يا منفس الغموم سبحانك يا لا إله إلا أنت الغوث خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا جليل يا جميل يا وكيل يا كفيل يا دليل يا طبيب يا مديل يا منيب يا مقيل يا محيب سبحانك يا لا إله إلا أنت الغوث خلصنا من النار يا رب. يا دليل المتحيرين يا غياث المستغيثين يا صريخ المستصرخين يا جار المستجيرين يا أمان الخائفين يا عون المؤمنين يا راحم المساكين يا ملجأ العاصين يا غافر المذنبين يا مجيب دعوة المضطرين سبحانك يا لا إله إلا أنت الغوث خلصنا من النار يا رب. يا ذا الجود والإحسان يا ذا الفضل والامتنان يا ذا الأمن والأمان يا ذا القدس والسبحان يا ذا الحكمة والبيان يا ذا الرحمة والرضوان يا ذا الحجة والبرهان يا ذا العظمة والسلطان يا ذا الرأفة والمستعان يا ذا العفو والغفران سبحانك يا لا إله إلا أنت الغوث خلصنا من النار يا رب. يا من هو رب كل شيء يا من هو إله كل شيء يا من هو خالق كل شيء يا من هو صانع كل شيء يا من هو قبل كل شيء يا من هو بعد كل شيء يا من هو فوق كل شيء يا من هو عالم بكل شيء يا من هو قادر على كل شيء يا من هو يبقى ويفنى كل شيء سبحانك يا لا إله إلا أنت الغوث خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا مؤمن يا مهيمن يا مكون يا ملقن يا مبين يا مهون يا ممكن يا مزين يا معلن يا مقسم سبحانك يا لا
قديم، يا من هو في جلاله عظيم، يا من هو على عباده رحيم، يا من هو بكل شيء عليم، يا من هو بمن عصاه حليم، يا من هو بمن رجاه كريم، يا من هو في صنعه حكيم، يا من هو في حكمته لطيف، يا من هو في لطفه قديم. سبحانك يا لا إله إلا أنت الغوث خلصنا من النار يا رب. يا من لا يرجى إلا فضله، يا من لا يسأل إلا عفوه، يا من لا ينظر إلا بره، يا من لا يخاف إلا عدله، يا من لا يدوم إلا ملكه، يا من لا سلطان إلا سلطانه، يا من وسعت كل شيء رحمته، يا من وسعت كل شيء رحمته، يا من سبقت رحمته غضبا، يا من أحاط بكل شيء علمه، يا من ليس أحد مثله. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. يا كاشف الغم، يا غافر الذنب، يا قابل الدور، يا خالق الخلق، يا صادق الوعد، يا موفي العهد، يا عالم السر، يا خالق الحال، يا رازق الأمان. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار. خلصنا من النار يا رب.
والحرام يا رب النور والضلال يا رب التحية والسلام يا رب القدرة في الأنام سبحانك يا لا إله إلا أنت الباب الباب خلصنا من النار يا رب يا أحكم الحاكمين يا أعدل العالمين يا أصدق الصادقين يا أكثر الطاهرين يا أحسن الخالقين يا أسرع الحاسبين يا أسرع السامعين يا أبصر الناظرين يا أشفع الشافعين يا أكرم الأكرمين سبحانك يا لا إله إلا أنت خلصنا من النار يا رب يا عبادا من لا عبادا يا سندا من لا سندا يا ذكرا لا ذكرا يا حرزا من لا حرزا يا غياثا من لا غياثا يا فخرا من لا فخرا يا عزا من لا عزا يا معين من لا معين يا أنيس من لا أنيس يا أمان من لا أمان سبحانك يا لا إله إلا أنت خلصنا من النار يا رب اللهم إني أسألك باسمك يا عاصم يا قائم يا دائم يا راحم يا سالم يا حاكم يا عالم يا قاسم يا قابض يا ناصر سبحانك يا لا إله إلا أنت خلصنا من النار يا رب يا عاصم من استصعبنا من استعصنا يا راحما من استرحما يا غافرا من استغفرا يا ناصرا من استنصرا يا حافظا من استحفظا يا مكرما من استكرما يا مرشدا من استرشدا يا صريحا من استصرخا يا معينا من استعانا يا مغيث من استصرخا سبحانك يا لا اله الا انت الله خلصنا من النار يا رب يا عزيزا لا يضام يا لطيفا لا يرام يا قيوما لا ينام يا دائما لا يخلص يا حيا يا ملكا لا يزول يا باقيا لا يفنى يا عالما لا يجهل يا صمدا لا يطعم يا قويا لا يضعف سبحانك يا لا اله الا انت الله الله خلصنا من النار يا رب اللهم إني أسألك باسمك يا أحد يا واحد يا شاهد يا ماجد يا حامد يا راشد يا باعث يا وارث يا ضار يا نافع سبحانك يا لا إله إلا أنت الله الله خلصنا من النار يا يا أكرم من كل كريم يا أرحم من كل رحيم يا أعلى من كل عليم يا أحكم من كل حكيم يا أقدم من كل قديم يا أكبر من كل كبير يا أرحم من كل لطيف يا أشد من كل جليل يا عز يا عز سبحانك يا لا إله إلا أنت الغرب الغرب خلصنا من النار يا رب يا كريم الصار يا عظيم المن يا كثير الخير يا قديم الفضل يا دائم اللطف يا لطيف الصلح يا منفس الكرب يا كاشف
الفطور يا مالك المول يا قاضي الحق سبحانك يا لا إله إلا أنت يا من هو في نطقه شريف يا من هو في شرفه عزيز يا من هو في عزه عظيم يا من هو في عظمته مجيد يا من هو في مجده كبير سبحانك يا لا اله الا انت خلصنا من النار يا أسألك باسمك يا كافي يا شافي يا وافي يا معافي يا هادي يا داعي يا قاضي يا راضي يا عالي يا باقي سبحانك يا لا إله إلا أنت خلصنا من النار يا رب يا من كل شيء خاضع له يا من كل شيء خاشع له يا من كل شيء كائن له يا من كل شيء موجود به يا من كل شيء منيب إليه يا من كل شيء خائف منه يا من كل شيء قائم به يا من كل شيء صائر إليه يا من كل شيء يسبح بحمده يا من كل شيء هالك إلا وجهه سبحانك يا لا إله إلا أنت الله خلصنا من النار يا رب يا من لا مفر إلا إليه يا من لا مفزع إلا إليه يا من لا مقصد إلا إليه يا من لا منجى منه إلا إليه يا من لا يرغب إلا إليه يا من لا حول ولا قوة إلا به يا من لا يستعان إلا به يا من لا يتوكل إلا عليه يا من لا يرجى إلا هو يا من لا يعبد إلا هو سبحانك يا لا إله إلا أنت الله خلصنا من النار يا رب يا خير المرهوبين يا خير المرغوبين يا خير المطلوبين يا خير المسؤولين يا خير المقصودين يا خير المذكورين يا خير المشكورين يا خير المحبين يا خير المحبوبين يا خير المدعوين يا خير المستأنسين سبحانك يا لا إله إلا أنت الله خلصنا من النار يا يا غافر يا ساتر يا قادر يا قاهر يا فاطر يا كاسر يا جابر يا ذاكر يا ناظر يا ناصر سبحانك يا لا إله إلا أنت الله خلصنا من النار يا رب يا من خلق فسوى يا من قدر فهدى يا من يكشف البلوى يا من يسمع النجوى يا من ينقذ الغرقى يا من ينجي الهلكى يا من يشفي المرضى يا من اضحك وابكى يا من امات واحيا يا من خلق الزوجين الذكر والانثى سبحانك يا لا اله الا انت يوم الخبر والبر السبيل
يا من في البر والبحر سبيله، يا من في الآفاق آياته، يا من في الآيات برهانه، يا من في الممات قدرته، يا من في القبور عبرته، يا من في النار عقابه، يا من في الحصار هيبته، يا من في الميزان قضاه، يا من في الجنة ثوابا، يا من في النار عقابا. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من إليه يهرب الخائفون، يا من إليه يفزع المذنبون، يا من إليه يقصد المنيبون، يا من إليه يرقب الظاهرون، يا من إليه يلجع المتحيرون، يا من به يستأنس المريدون، يا من به يفتخر القرآن المحبون، يا من في حبه ينفع الخاطئون، يا من إليه يسكن المؤمنون، يا من إليه يتوكل المتوكلون. سبحانك يا يا مجيب يا مصيب يا مجيب يا كبير يا رزيز. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا أقرب من كل غريب، يا أحب من كل حبيب، يا أبصر من كل بصير، يا أكبر من كل خبير، يا أشرف من كل شريف، يا أرفع من كل رفيق، يا أقوى من كل غريب، يا أقنع من كل غني، يا أجود من كل جبار، يا أرحب من كل رؤوف. سبحانك يا غير محفور، يا ناصرا غير منصور، يا شاهدا غير غائب، يا قريبا غير بعيد. سبحانك يا لا اله الا انت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا نور النور، يا منور النور، يا خالق النور، يا مدبر النور، يا مقدر النور، يا نور كل نور، يا نورا قبل كل نور، يا نورا بعد كل نور، يا نورا فوق كل نور، يا نورا ليس كمثله نور. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من عطاؤه شريف، يا من فعله لطيف، يا من لطفه مقيم، يا من إحسانه كريم، يا من قوله حق، يا من وعده صدق، يا من عفوه فضل، يا من عذابه عدل، يا من ذكره خلق، يا من فضله عليم. سبحانك يا لا اله الا انت الغوث الغوث، خلصنا من النار يا رب. اللهم اني اسالك باسمك يا مسفر يا مفصل،
يا مبدل يا مبلل يا منزل يا منول يا مفضل يا مجزل يا مهل يا مجمل سبحانك يا لا إله إلا أنت الغفور خلصنا من النار يا سبحانك يا لا إله إلا أنت الغفور
من لحق بكل شيء علمه، يا من بلغت إلى كل شيء قدرته، يا من لا تحصي العباد نعما، يا من لا تبلغ الخلائق شكرا، يا من لا تدرك الأفهام جلالا، يا من لا تنال الأوهام منها، يا من العظمة والكبرياء رداءه، يا من لا ترد العباد قضاء، يا من لا ملك إلا ملكه، يا من لا سبحانك يا لا إله إلا أنت الغرب الغرب، خلصنا من النار يا رب. يا من له المثل الأعلى، يا من له الصفات العليا، يا من له الآخرة والأولى، يا من له الجنة والمأوى، يا من له الآيات الكبرى، يا من له الأسماء الحسنى، يا من له الحكم والقضاء، يا من له الهواء والفضاء، يا من له العرش والنرى، يا من له السماوات العلى. سبحانك يا لا إله إلا أنت Okay, boys, you need to sit in front of the screen and read with us. And don't sit next to each other, please, because you are talking. You need to look at the screen and read. Your parents brought you here to benefit, not to chit-chat. Allahumma inni as'aluka bismika ya afu ya ghafur ya sabur ya shakur ya rauf ya atuf يا مسؤول يا ملود يا سبوح يا قدوس. سبحانك يا لا إله إلا أنت الغفور خلصنا من النار يا رب. يا من في السماء عظمته، يا من في الأرض آياته، يا من في كل شيء دلائله، يا من في البحار عجائبه، يا من في الجبال خزائنه، يا من يبدأ الخلق ثم يعيده، يا من إليه يرجع الأمر كله، يا من أظهر في كل شيء لطفا، يا من أحسن كل شيء خلقا، يا من تصرف في الخلائق بقدرته. سبحانك يا لا إله إلا أنت خلصنا من النار يا رب. يا حبيب من لا حبيب له، يا طبيب من لا طبيب له، يا مجيب من لا مجيب له، يا شفيق من لا شفيق له، يا رفيق من لا رفيق له، يا مغيث من لا مغيث له، يا دليل من لا دليل له، يا عنيس من لا عنيس له، يا راحم من لا راحم له، يا صاحب يا غاوي من استغنى، يا مغني من استغنى، يا مغفي من استغفر، يا مغني من استغفر، يا بني من استغفر.
سبحانك يا لا إله إلا أنت أبغاه خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا خالق يا رب يا ناطق يا صادق يا خالق يا رافع يا سابق يا سامع سبحانك يا لا إله إلا أنت الغفور خلصنا من النار يا رب. يا من يغلب الليل والنهار يا من جعل الظلمات والأنوار يا من خلق الذل والحرور يا من سخر الشمس والقمر يا من قدر الخير والشر يا من خلق الموت والحياة يا من له الخلق والأمر يا من لم يتخذ صاحبة ولا ولدا يا من ليس له شريك في الموت يا من لم يكن له ولي من الذل سبحانك يا لا إله إلا أنت الغفور خلصنا من النار يا رب. يا من يعلم مراد المريدين يا من يعلم ضمير الصامتين يا من يسمع الغنين الواحدين يا من يرى بطار الخائفين يا من يملك حوائج الصائمين يا من يقبل نور الطاعمين يا من لا يصلح أمل المفسدين يا من لا يضيع أجر المحسنين يا من لا يبعد عن قلوب العارفين يا رجوة سبحانك يا لا إله إلا أنت الغفور خلصنا من النار يا رب. يا دائما يا حسن البلاء يا جميل السماء يا قديم السماء يا كثير الوفاء يا شريف الجزاء سبحانك يا لا إله إلا أنت الغفور خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا ستار يا غفار يا غفار يا جبار يا صبار يا بار يا مختار يا فتار يا نفاه يا سبحانك يا لا إله إلا أنت الغفور خلصنا من النار يا رب. يا من خلقني وسواني يا من رزقني ورباني يا من أطعمني وسقاني يا من قربني وأدناني يا من عصمني وكفاني يا من حفظني وكلاني يا من أعزني وأغناني يا من وفقني وعداني يا من آنسني وآواني يا من أماتني وأحياني
يقبل التوبة عن عباده، يا من يحول بين المرء وقلبه، يا من لا تنفع الشفاعة إلا بإذنه، يا من هو أعلم إمام ضل عن سبيله، يا من لا معقب لحكمه، يا من لا راد لقضائه، يا من انقاد كل شيء لأمره، يا من السماوات مطويات بيمينه، يا من يرسل الرياح بشرا بين يدي رحمته. سبحانك يا لا إله إلا أنت الغوث خلصنا من النار. يا من جعل الأرض مهادا، يا من جعل الجبال أوتادا، يا من جعل الشمس سراجا، يا من جعل القمر نورا، يا من جعل الليل لباسا، يا من جعل النهار معاشا، يا من جعل النوم سباتا، يا من جعل السماء بناء، يا من جعل الأشياء أزواجا، يا من جعل النار مرصادا. سبحانك يا لا إله إلا أنت الغفور خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا سميع يا شفيع يا رفيع يا منيع، يا سميع يا منيع، يا كبير يا قدير، يا خبير يا مجير. سبحانك يا لا إله إلا أنت الغفور خلصنا من النار يا رب. يا حيا قبل كل حي، يا حيا بعد كل حي، يا حي الذي ليس كمثله حي، يا حي الذي لا يشاركه حي، يا حي الذي لا يحتاج إلى حي، يا حي الذي يميت كل حي، يا حي الذي يرزق كل حي، يا حي لم يرث الحياة من حي، يا حي الذي يحيي الموتى، يا حي يا قيوم، لا تأخذه سنة ولا نوم. سبحانك يا لا إله إلا أنت الغفور خلصنا من النار يا يا من له ذكر لا يرثى، يا من له نور لا يطفى، يا من له نعم لا تعد، يا من له ملك لا يزول، يا من له ثناء لا يحصى، يا من له جلال لا يكيف، يا من له كمال لا يدرك، يا من له غطاء لا يرد، يا من له صفات لا تبدل، يا من له نوت لا تغير. سبحانك يا لا إله إلا أنت الغوث خلصنا من النار يا رب. يا رب العالمين، يا مالك يوم الدين، يا غاية الطالبين، يا زهر اللاجين، يا مدرك الهاربين، يا من يحب الصابرين، يا من يحب التوابين، يا من يحب المتطهرين، يا من يحب المحسنين، يا من هو أعلم بالمهتدين. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا شفيق يا رفيق، يا حفيظ يا محيط، يا مقيت يا مغيث،
يا معز يا مذل يا مبدئ يا معين. سبحانك يا لا إله إلا أنت الغاب الغاب، خلصنا من النار يا رب. يا من هو أحد بلا زيد، يا من هو فرد بلا ند، يا من هو سمد بلا عين، يا من هو بتر بلا كي، يا هو من يا من هو قاسين بلا حي، يا من هو رب بلا وزير، يا من هو عزيز بلا ذل، يا من هو غني بلا فقر، يا من هو ملك بلا عدل، يا من هو موصوف بلا شبيه. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من ذكره شرف للذاكرين، يا من شكره فوز للشاكرين، يا من حمده عز للحامدين، يا من طاعته نجاة للمطيعين، يا من بابه مفتوح للطالبين، يا من سبيله واسع للمنيبين، يا من آياته برهان للناظرين، يا من كتابه تذكرة للمتقين، يا من رزقه عموم للتائين والعاصين، يا من رحمته قريب من المسلمين. سبحانك يا لا إله إلا أنت الرب الرب، خلصنا من النار يا رب. يا من تبارك اسمه، يا من تعالى جده، يا من لا إله إلا غيره، يا من جل ثناؤه، يا من تقدست أسماؤه، يا من يدوم بقاؤه، يا من العظمة بهاؤه، يا من الفكرياء رداؤه، يا من لا تحصى آلاؤه، يا من لا تعد نعماؤه. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا معين يا أمين، يا مبين يا متين، يا مكين يا رشيد، يا حميد يا مجيد، يا شديد يا شهيد. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا ذا العرش المجيد، يا ذا القول السديد، يا ذا الفعل الرشيد، يا ذا الوحش الشديد، يا ذا الوعد والوعيد، يا من هو الولي الحميد، يا من هو فعال لما يريد، يا من هو قريب غير بعيد، يا من هو على كل شيء شهيد، يا من هو ليس بظلام للعبيد. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من لا شريك له ولا وزير، شبيه له ولا نظير، يا خالق الشمس والقمر والقمر المنير، يا مهني البأس البائس الفقير، يا رازق الطفل الصغير، يا راحم الشيخ الكبير، يا جابر العظم العظم الكثير، يا عصمة الخائف المستجير، يا من هو بعباده خبير بصير، يا من هو على كل شيء قدير. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا ذا الجود والنعم، يا
ذا الفضل والكرم، يا خالق اللوح والقلم، يا بارئ البر والنسم، يا ذا البأس والنقم. سبحانك يا ملهم العرب والعجم، يا كاشف ضر والألم، يا عالم السر والهمم، يا رب البيت والحرام، يا من خلق الأشياء من العدم. سبحانك يا لا إله إلا أنت الرب الرب، خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا فاعل يا جاعل، يا قابل يا كامل، يا قاصر يا واصل، يا عاجل يا بالغ، يا طالب يا واهب. سبحانك يا لا إله إلا أنت الرب الغفور، خلصنا من النار يا رب. يا من أنعم بصوته، يا من أكرم بجوده، يا من جاب بلطفه، يا من تعزز بقدرته، يا من قبل بقدرته، يا من حكم بتجليله، يا من دبر بعلمه، يا من تجاوز بحلمه، يا من دنا في علوه، يا من علا في دلوه. سبحانك يا لا إله إلا أنت الرب الرب، خلصنا من النار يا رب. يا من يخلق ما يشاء، يا من يفعل ما يشاء، يا من يهدي من يشاء، يا من يضل ما يشاء، يا من يعذب ما يشاء، يا من يغفر لمن يشاء، يا من يعز من يشاء، يا من يذل من يشاء، يا من يصل في الأرحام ما يشاء، يا من يختص بربك ما يشاء. سبحانك يا لا إله إلا أنت الموت الموت، خلصنا من النار يا رب. يا من لم يتخذ صاحبة ولا ولدا، يا من جعل بكل شيء قدرا، يا من لا يشرك بأمره أحدا، يا من جعل الملائكة نورا، يا من جعل في السماء نورا، يا من جعل الأرض قرارا، يا من خلق في الماء بشرا، يا من جعل لكل شيء أمدا، يا من أحاط بكل شيء علما، يا من أحصى كل شيء عددا. سبحانك يا لا إله إلا أنت الغفور الغفور، خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا أول يا آخر، يا ظاهر يا باطن، يا بر يا حق، يا فرد يا ظل، يا صمد يا سبحان. سبحانك يا لا إله إلا أنت الغفور الغفور، خلصنا من النار يا رب. يا خير معروف عرف، يا أفضل معبود عبد، يا أجل مشكور شكر، يا أعز مذكور ذكر، يا أعلى محمود حمد، يا أقدم موجود طلب، يا أرفع موصوف وصف، يا أكبر مقصود قصد، يا أكرم مسؤول سئل، يا أشرف محبوب علم. سبحانك يا لا إله إلا أنت الغفور الغفور، خلصنا من النار يا رب. يا حبيب الباكين، يا سيد المتوكلين، يا هادي المضلين، يا ولي المؤمنين، يا أنيس الذاكرين، يا مفزع الملهوفين، يا مقضي الصادقين، يا أقدر القادرين،
الأرض الأرض خلصنا من النار يا رب. يا من علا فقهر، يا من ملك فقدر، يا من بطن فخبر، يا من عبد فشكر، يا من عصي فغفر، يا من لا تحويه الفكر، يا من لا يدركه بصر، يا من لا يخفى عليه أثر، يا رازق البشر، يا مقدر كل قدر. سبحانك يا لا إله إلا أنت الرب خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا حافظ يا بارئ يا دارب يا بادخ يا فارج يا فاتح يا كاشف يا ضامن يا آمر يا ناهي. سبحانك يا لا إله إلا يا من لا يعلم الغيب إلا هو، يا من لا يصرف السوء إلا هو، يا من لا يخلق الخلق إلا هو، يا من لا يغفر الذنب إلا هو، يا من لا يعذب النعمة إلا هو، يا من لا يقلب القلوب إلا هو، يا من لا يدبر الأمر إلا هو، يا من لا ينزل الغيث إلا هو، يا من لا يصب الرزق إلا هو، يا من لا يحيي الموتى إلا هو. سبحانك يا لا إله إلا أنت الموت الغرام خلصنا من النار يا رب. يا معين الضعفاء يا صاحب الغرباء يا ناصر الأولياء يا قاهر الأعداء يا رافع السماء يا عزيز الأصفياء يا حبيب الأتقياء يا كنز الفقراء يا إله الأنبياء يا أكرم الكرماء. سبحانك يا يا كافيا من كل شيء يا قائما على كل شيء يا من لا يشبهه شيء يا من لا يزيد في ملكه شيء يا من لا يخفى عليه شيء يا من لا ينقص من خزائنه شيء يا من ليس كمثله شيء يا من لا يعزل عن علمه شيء يا من هو خبير بكل شيء يا من وسعت رحمته كل شيء. سبحانك يا لا إله إلا أنت الأرض الغرب خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا مكرم يا مطعم يا منعم يا معطي يا مغني يا مغني يا مفتي يا محيي يا مرضي يا منجي. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب. يا أول كل شيء وآخره يا إله كل شيء ومليكه يا رب كل شيء وصانعه يا بارئ كل شيء وخالقه يا قابض كل شيء وباسطه يا مبدئ كل شيء ومعيده يا منشئ كل شيء ومقدره يا مكون كل شيء ومحوله يا محيي كل شيء ومميته يا خالق كل شيء ووارده. سبحانك يا لا إله إلا أنت الله الله خلصنا من النار يا رب. يا خير ذاكر ومذكور يا خير شاكر ومشكور يا خير حامد ومحمود يا خير شامل ومشهود يا خير داع ومدعو يا
يا خير مجيب ومجاب، يا خير مونس وانيس، يا خير صاحب وجميس، يا خير مقصود ومطلوب، يا خير حبيب ومحبوب. سبحانك يا داعي يا خير